بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا محمد ومن والاه إلى يوم الدين. مرحبا بكم أبنائي في درس جديد، صفحة 12 من كتاب دفتر الأنشطة لغة فرنسية. نبداو على بركة الله. Je souligne le sujet de chaque phrase dans le texte. قالك je souligne معناها أسطر تحت le sujet هو الفاعل، وسطر تحت الفاعل في كل جملة من جمل النص. هذا au zoo, l'enfant regarde les bêtes sauvages derrière les barreaux. L'éléphant a une jolie trompe. Le singe est léger et malin. Le lion est grand et beau. La gazelle est petite mais rapide. Elle court avec ses petits. Elle court avec ses petits. نعاودها. au zoo يعني في حديقة الحيوانات ولا le parc zoologique. L'enfant هو طفل. Regarde les bêtes sauvages. L'enfant الطفل ينظر إلى الحيوانات البرية المفترسة. قلنا les bêtes هما les animaux. Derrière les barreaux وراء القضبان. L'éléphant a une jolie trompe. الفيل عنده خرطوم جميل. Le singe est léger et malin. Le singe اللي هو القرد خفيف وذكي. malin هكا حيلي ذكي. Le lion الأسد est grand et beau كبير وجميل. La gazelle غزالة est petite صغيرة mais rapide ولكن سريعة. mais veut dire لكن rapide يعني سريعة. Elle court elle هنا عوضنا بها la gazelle. باش ما نعاودوش la gazelle قلنا نعوضوها بخونون بيرسونيل اللي هو elle باسكو درنا elle لأنها لا يعني féminin. Elle court avec ses petits. هي راهي تجري مع الصغار تاعها ولا وليداتها. واش قالنا souligne le sujet. au zoo l'enfant هنا le sujet هنا شكون l'enfant. واش راهو يدير l'enfant regarde les bêtes sauvages. Derrière les barreaux, l'éléphant a une jolie trompe. L'éléphant هو السوجي a une jolie trompe. نحبسوا البوان. قلنا توجور الجملة تبدأ ماجيسكول وتخلص بجملة بنقطة. Le singe est léger et malin. ها هي كي جملة عندنا توجور لو سوجي نلقاه في الديبي تاع لا فراج. لا تاع لا فراز. لو singe القرد خفيف léger et malin وذكي. Le lion est grand et beau. et beau. عندنا le lion c'est le sujet. et beau. La gazelle هي السوجي الثاني est petite mais rapide. Elle court avec ses petits. Elle court avec ses petits. هذو هما لي سوجي اللي كاينين في هذا النص هذا. نشوفوا الجزء الثاني. Relis le texte, remplacez le sujet par il ou la elle. قالك relis le texte et remplace le sujet par il ou la elle. هنا عندنا قالك عاود اقرأ النص ثم عوض السوجي بإل ولا elle. نعاودو نقراو. نوليو هنا شويه نعاودو نقراوه. au zoo l'enfant هنا هو السوجي. l'enfant قلنا مذكر. l'enfant نعبروا عليه بإل. هنا قالوا لنا عبروا بإل ولا آل في لي سوجي. او l'enfant كي عاد غارسون ذكر نعبروا عليه بإل. ونشوفوا لو غاست تاع لي سوجي كيفاه نعبروا عليهم. اللي نعبروا عليه بإل نكتبوا إل واللي نعبروا عليه بآل نكتبوا آل. هذا هو التمرين في نيميرو 5 هكا قالوا لنا نعوضوا لو سوجي بار إل ولا آل. l'enfant أول حاجة نعوضوها بإل. L'enfant regarde les bêtes sauvages. Derrière les barreaux, l'éléphant شكون هو l'éléphant. l'éléphant مفرد مذكر نقولوا le éléphant بصح على بالكم كي عاد كاين فوايال قبلو نديروا لابوستروف هذيك نقولوا l'éléphant نقولوا il a une jolie trompe. Le singe هاو le singe مذكر مفرد. قلنا المذكر المفرد le نعوضوه ب il ومن بعد
il est gai et malin. Le lion, toujours il, مذكر مفرد il. Le lion est grand et beau. La gazelle, هنا عندي في la gazelle اللي هي elle أنثى. La gazelle نعوضوها بال. وهنا petite mais rapide. Elle court avec ses petits. هنا elle نديروها لنا هما لأنها عوضناها بال معوضة ديجا بال pronom personnel il ولا elle. هنا واش قلنا l'enfant يقدر نقدر نعوضو بإيل ونقرا il regarde les bêtes sauvages. Il regarde les bêtes sauvages. هكا derrière les barreaux l'éléphant. شوفوا هنايا قرينا باللي لو سوجي يجي توجور في الديبي تاع لا فراز. هذيك قريناها الحاله الاولى ولا الثابته ولا جينيرالمون. بصح كاين حالات كي عاد منا وهكا راح نقراوهم ما يكونش هو السوجي هو الاول. قادر يكون ان سي سي دو طون ولا ان سي سي دو ليو. دوك من بعد نشوفوهم ومن بعد يجي لو سوجي. هذه الحاله البديهيه ان السوجي يكون هو الاول في لافراز. بصح كاين ديكا من بعد نشوفوهم وين السوجي ما يتبلاصاش هو الاول. نشوفوهم من بعد ان شاء الله. هنا قلنا ليليفون عوضناه بإيل باسكو سي ان ماسكولين سينغولير. لو سانج عوضناه بإيل باسكو سي ان ماسكولين سينغولير. هنا شوفوا عوضنا ليليفون هكا باش ليليفون. هنا الثانية عوضنا لو سانج باسكو ماسكولين سينغولير. ومن بعد لو ليون عوضناه بإيل لو ليون باسكو ماسكولين سينغولير. ومن بعد لا غازيل عوضناها بلا باسكو فيمينين سينغولير. لا شوفوا كيف راني نكتب لا غازيل عوضناها هكا. لي سوجي تاع لي فراز اللي لقيناهم عوضناهم هكا. وهنا قلنا عوضنا لونفون باسكو لونفون نقدروا نستعمل l'enfant il l'éléphant il le singe il le lion il et la gazelle elle. هذا هو التمرين رقم 2 ولا رقم 5. نروحوا نشوفوا اللي بعده. بعد السؤال اللي بعده واش قال لك je complète les phrases par un verbe. je complète les phrases par un verbe. نكمل ولا أكمل الجملة بفعل. عندنا بروت بوندي كاس صوت. بروت بوندي كاس صوت. شوفوا واش معناتها بروت ترعى ولا تاكل. بروت ترعى. بوندي تقفز تنقز في البلاصه كي تعود بوندي. خي قرينا في واحد لو تكست لا غازيل بوندي سور بلاس. وكاس تكسر والصوت صوتي تقفز. من بعد كو فون سي زانيمو. واش راهم يديروا لي زانيمو اللي راهم في التصاور. واش راهم يديروا. عندنا لا فوتو الاولى واش راه يدير لا غازيل. واش هضرنا عليها لا غازيل بوندي سور بلاس. بوندي خي قلنا كونت ال سون لو دونجي تنقز في بلاصتها. ومن بعد ثانيه وشكون هذا لو شوفال. واش راهو يدير لو شوفال. راهو يقفز على الحواجز. لو شوفال صوت. نقولوا صوت يعني يقفز على الحواجز. ومن بعد لو شا واش دار لو شا. واش راهو يدير لو شا كسر لو فاز دو فلور. القط كسر المزهريه ولا البوكي تاع الورد اللي نحطوا فيه المزهريه اللي نحطوا فيها الورد. وعندنا لو دغني لو لابان. واش راهو يدير لو لابان. راهو البروت. لو لابان بروت لو لابان بروت راهو يرعى ولا راهو ياكل فيها ذا العشب. هنا واش درنا لي فيرب. خي قرينا واش هو لو فيرب. هو لو دوزيام كومبوزون تاع لا فراز سامبل يجي ديريكت ابري لو سوجي. هنا لي سوجي اللي عندنا هما لا غازيل لو شوفال لو شا لو لابان. وعندنا لي فيرب عندنا بوندي صوت
casse et broute. هذو هما. نروحوا لا باج نيميرو 13 نشوفوا مع لو بروميي اكزرسيس واش قالوا لنا. جون كادر يعني نديرو في كادر. جون كادر فو دير نديرو في اطار هكا. كي يقول لك جون كادر دوك من بعد نعطيكم مجموعه الاسئله اللي يمدوها. جون كادر، جون تور، سوليني، هذو كل جو كومبليت، هذو كل نعطيكم واش معناتهم بالعربيه. جون كادر لي فيرب كونجوغي اي سوليني لي فيرب à l'infinitif. قال لك دير في اطار الافعال المصرفه وسطر على الافعال الغير مصرفه. نشوفوا هنا كيفاه نديرو. par exemple le chat court derrière la souris pour l'attraper. هنا court فعل مصرف، فعل مصرف، و derrière la souris pour l'attraper فعل موش مصرف لانه هنايا لا تيرمينيزون راهي er à l'infinitif. شوفوا من بعد يقراو لي فيرب على الانفينيتيف. خي قلنا وقتاه نديرو عندنا لي كا وين يكونوا الفيرب في الجمله ويكون غير مصرف. خي قلنا الجمله يكون فيها فعل مصرف وفعل غير مصرف. كي يكون مصرف نقولوا له كونجوغي، كي يعود في حالته الطبيعيه نقولوا له على الانفينيتيف. عندنا لي كا اللي يكون فيها لو فيرب على الانفينيتيف يجي ابري اون بريبوزيسيون ولا يكون ولا دو فيرب كي سو سويف. واحد ورا خو ما يكونوا دو فيرب ورا بعضاهم في الجمله ولا يكون ورا اون بريبوزيسيون. دونك نعاودوا نقولوا لا سوري arrive. هذا هو لو فيرب كونجوغي. لو فيرب arriver er يخلص على الاخر مع لا سوري اللي هي elle au présent la terminaison e. arrive à grimper le mur. راح تطلع à grimper هذا c'est un verbe de premier groupe موش مصرف يعني à l'infinitif. هاكم تشوفوا في la terminaison تاعو er. le chameau peut marcher lentement. الجمل يستطيع المشي ببطء. هنا peut c'est le verbe conjugué وهنا marcher c'est le verbe à l'infinitif. هنا كاينه préposition جا à l'infinitif. هنا deux verbes qui se suivent واحد ورا خوه، زوج افعال ورا بعضهم. الثاني سمي à l'infinitif، الثاني يتندار في l'infinitif ما يتصرفش. لا غازيل كور. هنا كور ها هي كي verbe verbe مصرف conjugué. court vite pour échapper. هاو le verbe le deuxième verbe اللي سمي à l'infinitif اللي مكتوب à l'infinitif au tigre pour échapper au tigre. الغزالة تجري بسرعة باش تهرب من التيجر من النمر. هنا علاه جاء à l'infinitif كاينه قبلو préposition عندنا a وعندنا pour. احنا من بعد نقراوهم. هنايا جات à l'infinitif parce que قبلو a préposition. هنا جاء à l'infinitif parce que deux verbes ورا بعضهم الثاني نديروه à l'infinitif. هنا جاء à l'infinitif parce que كاينه la préposition pour. ومن بعد il achète un ticket pour entrer au zoo. هنا il c'est le sujet، achète هنا c'est le verbe ها هو كي conjugué. un ticket شرا بطاقة pour entrer هذا le deuxième verbe semi à l'infinitif er le premier groupe parce que جاي قبله préposition اللي هي pour entrer au zoo باش يدخل للحديقة. نروح نشوفوا l'exercice numéro 7. je relie le verbe conjugué à son infinitif. نربط كل فعل مصرف بالانفينيتيف ديالو تاعو. il sonne à la porte. sonne نفتش عطاوها لنا نفتش طف finir soigner adorer. sonner être boire هاي باينه sonner ها مربطوها. ومن بعد il adore le spectacle du cirque. عجبو العرض تاع السيرك. هنا il adore le verbe adorer. نفتشو ها هي adorer il adorer يعني أحب le premier groupe. elle finit ses devoirs. خلصت تماريناتها. نحوسوا على le verbe finir boire voilà هاو le verbe finir. elle finit ses devoirs le verbe finir تاع le deuxième groupe.
elle soigne les malades. هي تعالج المرضى. soigne تجي من لو فيرب soigner تاع لو بروميي جروب اللي هي ها هي كي soigner. ها هي كي. ومن بعد لو شا بوا دو لي. لو شا بوا دو لي القط يشرب الحليب. بوا لو فيرب بواغ troisième جروب ها هي كي. ولا غازيل اي مالاد. اي هذا سي لوكسيليير اتر او بريزون مع ال خي قريناه السنه الرابعه. اذا سي اتر. ها هو كي اتر. نروحو لو 8 اكزرسيس. عندنا جو سوليني لو كومبليمون دوبجي ديريكت. لو كومبليمون دوبجي ديريكت قريناه اللي هو المفعول به المباشر اللي نحصلوا عليه بلا كيستيون كي ولا كوا. كي ولا كوا. La maîtresse punit Houssine. Il pousse ses camarades dans la cour. Sa maman rencontre la maîtresse. Le directeur prive Houssine de la visite du zoo. هنا قال لك لا ميتريس عاقبت حسين. لا ميتريس هي المعلمة. عاقبت بوني عاقبت حسين. il pousse ses camarades dans la cour لانه يدز بوس يعني يدفع اصدقائه في لا كور في الفناء ولا في الساحه تاع المدرسه. sa maman rencontre la maîtresse. لا مامان تاعو يعني امه تعرف ولا تلاقات لا ميتريس. le directeur prive حسين. le directeur المدير تاع المدرسه ما خلاش حسين يروح اسمه للرحله اللي داوهم فيها زياره حديقه الحيوانات. بريف حسين دو لا فيزيت دو زو. هنايا نسولينيو لو كومبليمون دوبجي ديريكت. نكملو. قلنا جو سوليني لو كومبليمون دوبجي ديريكت اللي هو لو سي او دي اللي قلنا يجي مباشره بعد الفعل. قرينا لا ميتريس بوني حسين. لا ميتريس بوني كي. بوني حسين. الأستاذة شكون عاقبت حسين. il pousse ses camarades dans la cour. il pousse qui. ses camarades زملاء هو le COD dans la cour. sa maman rencontre la maîtresse. sa maman rencontre qui. هي لا ميتريس. من شكون. le directeur prive حسين de la visite du zoo. شكون اللي إلوانياه ولا بعدو لو ديريكتور من الزيارة كي هو حسين. إذا لو سي او دي هنا في لافراز عندنا حسين سي كاماراد لا ميتريس اي حسين اوسي كاينه دو فوا. عندنا نشوفوا لو بوليسي اللي هو هذا وهذا لو فولور. هذا توجور هذه هي الرسمه تاع السراق والبوليسي. لو بوليسي اتراب لو فولور. كي نسقسيو خي قلنا لو سي او دي نحصلوا عليه بلا كيستيون كي ولا كوا. لو بوليسي اتراب كي. اتراب لو فولور. لو فولور هو لو سي او دي يجي توجور ابري لو فيرب. ومن بعد عندنا لا ديرنيير فراز اللي هي il appelle sa sœur au téléphone. il اللي هو هذا لو غارسون هذا لونفون هذا يعيط لختو في التليفون. il appelle qui. il appelle sa sœur. sa sœur هي لو سي او دي. هذا هو الاسئله تاع اليوم. ان شاء الله راح نشوفوهم. راح نحبسوا لهذا القدر باش ما يكونش الفيديو اطول من هذا ان شاء الله. كيما قلت لكم ونعاود لكم خواتاتي ما تمدوش لولادكم لي ريبونس كيما راهم هكا روحوا تنقلوا. خلي حبيبتي يحاول وحده ويجرب مره وزوج ونعاونوه ونتبعوا معاه باش يتعلم باش يهز في راسه. وان شاء الله يا ربي راكم تستفادوا. توجور كانت معاكم السيده ام خديجه في قناتها منوعات قناه ام خديجه. ان شاء الله يا ربي كامل تكونوا بخير وكامل تستفادوا من الشيء اللي راني نقدم فيه. نخليكم في رعايه الله. دمتم ان شاء الله يا رب العالمين دائما سالمين. نتلاقاو في فيديو جديد ان شاء الله. السلام عليكم ورحمه الله تعالى وبركاته.